جی واجہ، یک براتے سوالے ہستیں، سوال اشیں کہ برات گوشی انو جو ہستیں لہتیں سینٹ عطر ہستیں ما استعمال کناں، آوانی توکا الکوہل مانے، پرفیومانی، اشانی استعمال کنگ جائز ہیں اسلام توکا؟ جی، الکوہل منی ہیالاں اے سمجھانا ہما یک موادے کہ آ ہمائی خراب بوگا نیلی، باز دوائیانی توکا مانیں، باز سینٹانی توکا مانیں، تو اش توکا حرج نیستیں، پلیت نہ ہیں۔ پلیت نہ ہیں۔ جی نا۔ انما الخمر والمیسر والانصاب رجس، ادا رجسا چہ مراد اے نہیں کہ ناپاکیں گدا پہ سمجھانا باز شراب، خیر، آ شراب حکم دگرے، خالصیں شراب ہے۔ جی۔ بلے یک انچیں کحلے کہ آئی توکا مثلاً کمو نشئی چی ہستیں گو، انسان نشہ کم، بلے آ دوائی توکا مان بی کہ ہمیں اندازہ کہ آ دوائی خراب بوگا نیلی یا سینٹ توکا، تو اشی استعمال کنگا حرجی نیست انشاءاللہ۔ واجہ اے سوالے، سوال اشیں کہ جو ورگ ہے تو ورگ ورگا یا کہ چائے جو استے ورگا، آئی توکا اگر مسسکے کپیتی تو اے چاہ یا کہ ورگ، یعنی کینسل کنگی یا کہ نہ پدا ورگی ہمیں؟ جی، حدیث شریف توکا ہستیں کہ وقتی اگر شمئے خوراک توکا مکسکے کپت، سمجھے نا، تو مکسکے یک بانزلے توکا بیماری ہا، یک بانزلے توکا شفا ہا۔ اچھا۔ تو اللہ نبی فرمائے مکسکے کپت تو آ مکسکا بڈ بدے، ہما آپانی توکا پدا در کن دور بدے، آپاں پدا بور، یعنی آئی ہما بانزلا کہ بیماری ماننگو، آ گیشتر کپی وتی ہما بانزلا جہلا کن۔ جہلا کن۔ اچھا۔ وقتی کہ تو بڈ دیئے گڑا آ سمجھے نا شفا والا ہم آئی توکا مان بنگو تو آئی آ بیماری اثر سمجھے نا ختم بیتنگو۔ بلے اگر یکی انچیں مردمے کہ آئی دل نزوری تے، زور نہ ہیں، ہاں۔ سمجھے نا، انچیں مردم ہاں کہ آئی دل نزوری، سمجھے نا، یک انچیں صافیں ماحولے کودا مکس صافیں ماحولے توکا انگا، بلے یک انچیں جاگہے گٹر ہیں، سمجھے نا، پاخانہ وغیرہ ہا، تو ہو سکتا ہے کہ مکس ہما پاخانہ سرا یا ہما گندگ سرا نشتہ، پدا آتک دا ورگ توکا کپت، تو اے صورت توکا مردم بایدیں ورگا کینسل بکن۔ بلے چونکہ صافیں ماحولے، جی ہاں۔ چونکہ مدینہ آ دورا سمجھے نا، پاخانہ وغیرہ کا یک کشتہ دور شتا سک، سمجھے نا، علاقہ جاگہ پاک و صاف بوتگن، چین گندگی نہ بوتگو۔ جی۔ تو اے وڑیں جاگہ اگر مکسکے کپت خوراک توکا، حکم ہمشیں کہ آئی اگر تئی دل زوری، سمجھے نا، گڑا آئی بڈ بدے، آئی پلیت نہ ہیں، حرام نہ ہیں۔ سمجھے نا، آئی تو وارت کت کنے، اگر دل نزوری، زور نہ ہیں تئی سرا، یا سمجھے نا، ایک طرح کی الٹی بھی ہے، شانگی بھی ہے تے، ادا شریعت زور نہ داتا۔ البتہ ایک کسی ورگ حرام بو یا باریں پلیت بو وغیرہ بو، مکسک کفگا، آ حرام نبی، خراب نبی، آئی بڈ بدے، شریعت ہمشی پدا آئی مزید بڈ بدے، پرچہ کہ آئی یک بالی توکا بیماری ہا، یک بالی توکا اللہ شفا مان کتا۔ جی۔ تو آئی بڈ بدے و آئی وارت کت کنے۔ جی۔